هوا که روشن بستند بود اوشن خوشن اولاغان امر راد رفتید. ولی اوشن از شهر دور نبستی بید که یوسف خو پیشکاره بگفته فوری بوش اوشن دنبال سر حتی که بوشن فرسهی بگو که چرا خوبیه بدی امر جواب بده ایدی؟ چرا می ارباب جام و نقره که اون امر شراب خوره و پیشگویی کنه چی می امر بردن دردی؟ کار بدی بکو دیدی. پیشکار وقتی بوشن فرسه هر چی که یوسف بگفته بود اوشنه بگفته. ولی اوشن بگفته دی انچی حرفیسه که زندری هاشا که امان تی غلامان دزدی بکنیم. امان پول گندمه که پیشتر امی کیسه درنده بود پس باوردیم. چطور تنیم از تی ارباب خانه طلا و نقره دزدی بکنیم؟ اگر جام و نقره هر کسی کیسه درن بیافتی اون میره. امان هم تی ارباب غلام بیم. پیشکارم قبول بگود و بگفته هر کسی ورجه که جام پیدا ببه اون غلام می اربابه شما هم آزادی دی که بشید. اوشنم خوشن کیسه فوری بیزیر باوردیدی و گودیدی. پیشکارم اول پیله براره کیسه درونه جستجو بگوده فرسه به کجی برارشی. جام بنیامین کیسه درون دینه. خوشن اولاغان بارد دوست دی و گردست دی و مویدی به شهر. یوسف اوشن بگفته انچی کاری بو که بگو دیدی؟ نه نسیدی که مردی مرا منستن تنه پیشگویی بکنه دوزده بش نسه؟ یهودا جواب بده ده امی سرور چی تنیم بگیم؟ چطور تنیم بگیم که بی گناهیسیم؟ خدا بو که شیمی غلامان گناه آشکار گوده. حسب وگردستیم که بگیم امان همتن اون امره که جامون کیسه درون پیدا ببسته شیمی غلامیم. ولی یوسف بگفته نه اکارا نکنم فقط اونی که جام اون کیسه درون پیدا ببسته می غلامه. شما همتن آزادی سیدی بس سلامتی وگردید بیشید شیمی پیر ورجه. یهودا ایبچه جلوتر بشو بگفته سرور اجازه بدن شیمی غلام شیمی امره حرف بزنه و از شیمی غلام خشمگی نبابستن. دنم که فرعون منستان قدرت داری. سرور از شیمی غلامان و ورسه بید پیر یا براری داریدی؟ امانم جواب بده بیم که پیر سالمندی داریم. ایته برار نوجوان که اون سالهای پیری درون بود یابمو که اون برارم بمرده. اون تنها یادگار خماریسه که باقی به من استه. اون پیرمون خیلی دوست داره. اون می پیر نفسه. پس اگر حساب وگردم اون می پیر ورجن نبرم بیدینه که اون امی امره نوردیم در جا دخ کنه. اتوی امان شمی غلامان امی پیر سرسفید موی بگو روسیه کنیمی. من شمی غلام می پیر قول بدم بگفتم اگر وگردم و تی پسر می امره نورم اگناه تا ابد دگفه می گردن.
پس هسه تی غلام اجازه بدن بجای بنیامین به غلامی شویم ورجا بیسم و برده می سرور ببم. اجازه بدن از جوان خو بررن امره وگرده. یوسف ده نتنسی خورا بدره اوشان ورجا گریه نکنه. فریاد بزه همه کسا بیرون نکنید. هیچ کس دوی نیست اون چنان شیون کنان گریه کودی که مصریان اشنوستیدی و فرعون خانه آدمانم با خبر بوستیدی. یوسف خوب بررن بگفته منم یوسف، ولی اون بررن زبان بند بامو بود که نتنسیدی جواب بدید چون که از اون بترسه بید. یوسف بگفته باید جلوتر میورجه. وقتی که اوشان بوشویدی اونو ورجه بگفته من شمی برارم یوسف، هونی اسم که اونا به مصریان بفروختیدی. حسد پریشان نبید، دی خودتان سرزنش نکنید که مرا بفروختیدی، چون که آدمان نجات جان وستی بود که خدا مرا پیشتر از شما اوسه گوده ایه. چون که 2 سال از سرزمین درون قحطی بمو، 5 سال دیگرم نه کاشتی به نه برداشتی، ولی خدا مرا پیشتر از شما اوسه گوده ایه که شمی نسل زمین سر زنده بداره و نجات عظیمی به دست بورید. پس شما نبید که مرا ایه اوسه گودیدی، بلکه خدا بود مرا مشاور فرعون، سرپرست اون خانه و فرمانروای تمامی سرزمین مصر بگوده. حسه هر چی زودتر وگردید بشید می پیر ورجه بگید که پسر یوسف بگفته خدا مرا فرمانروای سراسر مصر بگوده فوری ویریزه باید می ورجه. تو تی زکن تی و نتیجه تی تمام گاو و گوسفندان امره و هر چی که دری سرزمین جوشن درون های می دور و ور زندگی بکنید و می نزدیکی بیسید و یا من از تو نگهداری کنم. بعد از اون گریه کنان خوب برر بنیامین بغل بوده، همدیگر امره گریه بگودیدی. یوسف خوب بررن امره گریه کنان روبوسی بگوده، اوشن اون امره درد دیل بگودیدی. وقتی یک خبر که یوسف بررم با مویدی به گوش فرعون و اون درباریان فرسه، همتن شادی بگودیدی. فرعونم یوسف بگفته تی بررن بگو خوشن چارپایان بار بکنید و گردید بشید به سرزمین کنعان. تی پیر اون تمام فک و فامیل امره باورید مصر، منم پور حاصل ترین کشزار مصر شمر فدمه که از محصولات فراوان اون بهره ببرید. بشوتی بررن بگو خوشن پیر و خوشن زنزکان آوردن وسیم از مصر عرابو اوسنید ببرید اوشن باورید ایه. شمی ملک و املاک وسیم نگران نبید چون که مالک بهترین املاک مصر بیدی.